شكرا يا ربي شكرا هديت قلبي شكرا نورت دربي شكرا شكرا يا رب فقولا له قولا لينا ملابت جانتي قرصا جاني اللولناني لعله يتذكر أو يخشى لعله نمني قرتي تب بلالابت قرصاني نقرف ما جاني صداتا تجا فرعونا تقرف ما إسا صداتا جتشومي تجا نمسوتا قرصاني تدبي لابتو قرصاني تقرف ما ربين صداتا جتشو ملائسا تقرف ما جتشومي تجا قال ربنا إننا نخاف قال نجاني موسى باروني نجاني يا ربي كان نتي فرعون نصدان نجان أن يفرض علينا أو أن يطغى نذكرت هوان قدو صدان جلتو إسال صدان نجان قال لا تخافا قال ربي نجاني صداتنا جاني إنني معكما أسمع وأرى أنا إسني وججراتي أسمعوني لقى يواني نسني دابسو غت إجاني الليل نرقى جهمتو نسني دلقوا أنا إسنتي سجا فأتياه فقولا إنا رسول ربك اتدقاتي نلمان إرقى ربي سيوماتي فأرسل معنا بني إسرائيل اللي نوجين قديسي شامتي أقلني جيني إذا شامي الرافدات ولك بيستي قمت مسرتي قبرون فتجر جا ولا تعذبهم أسان قوليني إسان كنكنيتي هشامي قلني قديسي جين جاءني جا قد جئناك بآية من ربك مدد جاء موجزات ربي براسي تلفني قنو يونك جسيب تلجانين والسلام على من اتبع الهدى لكن نمك جلو مدوك دهم الزاجراتو إنا قد أوحي إلينا أن العذاب ربي نبالسي سهل لما جاء أدام نجان على من كذب وتولى نمك جسي سيكرق الهدى تيقبة ننجي ربي نبالسي سجان قال فمن ربكما يا موسى ربي كسنين يا موسى جان قال ربنا الذي أعطى كل شيء خلقه ربي كأنك وأمهن داؤمة صفة إسا كنا في جانين ثم هدى يكسي كرر لكن كايجان قال فما بال القرون الأولى من دري مال كيس جراني قد وددوان سني أما مال تجران جي قافتا قال علمها عند ربي في كتاب وانا قابيكم تسالة تساني رب برجر جيلوها المفو كيستي ربي دبر سجر جي كيسان قدو لا يضل ولا ربي ولا ينسى ربي نجلت جايني أما دامتي ولا ينساه نظام فتوسجا الذي جعل لكم الأرض مهدا ربي كذا جيسي بل إسني بل إسني ردمتني وسلك لكم فيها سبلا كرا كيسا كيسني باسي كيسا دمتن جا وأنزل من السماء ماء سميدا كرو بيسني بوس جا ربي فأخرجنا به أزواجا من نبات شتى كيلو بسني سني مغرسن جاني ربتين مداني قد قوسا قوسا جاكا قوس ديادد سني مغرسن جا كلوا وارعوا أنعامكم إسنيس مدان سنجاد داچتال نوري كيسان ديچي فداجا إن في ذلك لآيات لأولي النهى سنكت سني ملكة تاغت توكتما ربي تجا وراكا وبيكوف جا منها خلقناكم دچيتنا الرئيسنهم آدمين بيجرهم وفيها نعيدكم نبودوتن الليغت دچي كيسيسن أول جا ومنها نخرجكم تارة أخرى يا بوداتي سيبت دچي رئيسن كافنا جا ولقد أريناه آياتنا كلها فرعون دغاني غسيمنه معجزات يوندا وجهت ولداتي تركاني غسيمنه فكذب وأبى كجسي سدد جهدت أمنوا ددجا قال أجيتنا لتخرجنا من أرضنا ردت موسى داني جاني دجي دنيا ذانو باسودا دفتجا بسحرك يا موسى سيرت
كاتين بيان باسو دفتجان فلنأتينك بسحر مثله سهري أكنا نتلا ست في الناتين فاجعل بيننا وبينك موعدا لا نخلفه بالما نوفي سجد التنوك في جانيك بالما سنكن إبراهيم ابنجا نحن ولا أنت مكانا سوى نوفي أتلك إذا نمنا بوتا والكتاب تجان قال موعدكم يوم الزينة قال موسى نجاني بالما نكسني قيا إيدا كسني تجان وأن يحشر الناس ضحى نما ولك بودا جاكز دهادا جاكز زافري شنيت نجا فتولى فرعون أكدت يور مجلا دمي سودا في أكد برجا فرعون نقوسا برا دم جاكو بالما كبني بجا فجمع كيده ورقت ملا إساني ولك بسنجا وانقت موسى دانت بسنجا ثم أتى إيقاتين رفجا قال لهم موسى ويلكم إني لنقت ولك بسجا فاجمعوا كيدكم جاء آية درات جيسني نمو ملكيسني وموسى دبفتني ولك بدا قوتا جا إني لن ملائسا ولك بسيتي في الرجل الدي قرسجا قال لهم موسى ويلكم موسى نجينا فبداتي لا تفتروا على الله كذبا جب ربي ذنكاينا جيني ربي شريكا كفوتي فيسحتكم بعذاب ربي نسم بلس جائب الدار سنقبجا وقد خاب من افترى يقاهون كهنمني كجب ربي ذكايجا فتنازعوا أمرهم بينهم وفي ولد دبة جافر ورقت تنجاني فرعون ناجا وفي ولد دبتني وأسروا النجوى سوتني سيسوت ركتني مقوبهن جا سوتت مقوبهن جا قالوا إن هذان لساحران يري لما كوني سهري أكام بكنيتي يريدان أن يخرجاكم من أرضكم بسحرهما سهري سانيتني بيا سنباسو يادني ويذهبا بطريقتكم المثلى كراكي سنغاري كان ديمو دا يادني تي جبات دا كجرا كان ديبك نجاني جا فاجمعوا كيدكم نمو ملكي سني ولسان ديبت ولكبت دا جانين ثم أتوا صفا سبتي داني تكوتا جاني أكسو داتي إسا سودا شفتن جان وقد أفلح اليوم من استعلى قامل كاهي نمني أتانتان آغت سيري ساتين إذا جبات جاني ديكسان جباتني موسى ديبساني بجا قالوا يا موسى إما أن تلقيا وقوا كسي سفيد بني موسى في قد جهرون تغمن ربتا إسان من نساني تي ورسيري لا غمسين ربتا جا أچي يا موسى تكانو تدرب موسي درب جانين إما أن تلقيا وإما أن نكون أول من ألقى تكاسي درب مو تكانو تدرب جاني غامتا جا قال بل ألقوا إذن درب جان فإذا حبالهم وعصيهم موسى نيهان نساني تي بيولا نساني يخيل إليه من سحرهم ولا قاوت موسى باتني فكات جاسير نساني تبجا أنها تسعى أكيد اتفكات جافا بنت موسى فاتي أسفيد جا فأوجس في نفسه خيفة موسى إسات فرعون جاني دربا جاقوس موسى نيقتتي قلبي ساقرايسا كيسا صدات جا قلنا لا تخف إنك أنت الأعلى صدات نيسيت الرجباتا جنان جا وألق ما في يمينك ولهركا قد هركا قبضو تنا اتياتي درب جنان تلقى ما صنعوا hiriisaan dalagan liqimsitee fitte إنما صنعوا كيد ساحر wanni isaan dalaganii mala sihiriidhaati ولا يفلح الساحر حيث أتى hundi sihiriidha waan milkaa'u jee bakkuma dhufette jee فألقي السحرة سجدا warri sihiriidha sujuuda buuda jee irra deemteeti waan isaan darbanii lilliqimsitee fitteeti afaan bantee isaaniitti achi biidde jee Ogguusanii gattee irraa rifatanii sujuuda bu'an jee durri namni nama Muusatti amanee warra siirii santuu Muusaa dhugoomse jee قالوا آمنا برب هارون وموسى amanne janii rabbi haaruuniin Muusatti amanne janii ofirraa harka kennan jee قال آمنتم له قبل أن آذن لكم Fir'aawnaan ni janii ani utuu gatteettin janii gattee amrii kiyyaan malee daamantanii jeen إنه لكبيركم الذي علمكم
علمكم السحر موسى قد كتني كثيرين بكسيس جوان جوالا لكجا فلأقطعن أيديكم وأرجلكم من خلاف ورموسى التمن أركا كيسني ميل كيسني والدبر سيسني رام رجان ولأصلبنكم في جذوع النخل سنين فنس جفي مانا على تجاقت تنجني دمت نخلتي هند نخلتي اسم فنس جان ولتعلمن أينا أشد عذابا وأبقى كيسا غناغت دي أصاباغت تنجني أصاب الجبا داك بودانو نراكا تنما أصاب جبا توغنا بيتنجا قالوا لن نؤثرك على ما جاءنا من البينات قالوا نجاني وفقت بتسير سايرتو تازن نتواسم في اللجاني قتت موجدا نتفر واسم في اللسدو كندم نجانجا والذي فطرنا ربي نؤمر اللواسم في اللجانجا فقد ما أنت قاد فردي قريتي وبما فردي قاتو إنما تقضي هذه الحياة الدنيا كاتي فردي قاتو جرو دنيا تنرت جانين إنا آمنا بربنا ربي كينيتي أمنا ليغفر خطايانا جليتين يكنوا أرار موجا وما أكرهتنا عليه من السحر هيرياتي تندر كتتنا ليكنوا أرار موجانين والله خير وأبقى ربي ترجالاتي وإذن جالتو قتي ربي ما تجالاتي كبودانو إسا جيغتي دنجاني سفر ليس بودان جانين إنه من يأت ربه مجرما نمني بول ربي دفع كافرته فإن له جهنم إبدا إساب جر جانين لا يموت فيها ولا يحيا إبدا تيساتي جرو قتي دوئي حرم بافتو جرو غاري تنجرات جانين ومن يأته مؤمنا كتاب بندر كيساتي بيغان جهنم نيغتي ربي أماني بول إسا دفع فجعل الصالحات غاري كنتلق آلتين فأولئك لهم الدرجات العلى درجة والتات حساب جرجان جنات عدن درجان والتات سني منت جنة تسمات جان تجري من تحتها الأنهار كلايني تيكت يوم خالدين فيها دلالم كيستاني وذلك جزاء من تزكى تنقلتانا ما زدت دندني زكا بابت تجا ولقد أوحينا إلى موسى تقا موسى نبسمنا أن أسر بعبادي من إسرائيل اندمي جنن شامت تقلش جنن فاضرب لهم طريقا في البحر يبسا كلا قد تباريساني فتحي قوقا حالتين جا لا تخاف دركا نقرق أمنا صداتني بحر وانو قد قرق أمنا صدات جنن ولا تخشى فرعون لنو تيوانو قد صدات جنن جا فأتبعه فرعون بجنوده مد فرعون جمع ساتين دوكا كيجا فغشيهم من اليم ما غشيهم بحر سانا قوكا جا والنسانا قوكا جا قبن إسرائيل جهني جا وأضل فرعون قومه ومد فرعون نرميساني جلدا وما هدى وإساني كتلجن جا يا بني إسرائيل يا إلما يعقوب جنة قد أنجيناكم من عدوكم دينك سندرانك سنبامنا وواعدناكم جانب الطور الأيمن مزبان لما سنيف قول جا كتاب سن توراتين سني كنناتور ورسينتي قوتا جنة ونزلنا عليكم المن والسلوى نگاي سنبازو بيتور سنة قوتا سني كنني تكجة أما سيكا فتي جانيم دايما بفون الله سني بوبنا كلوا من طيبات ما رزقناكم غاري واني سني كنني كنانياتنا سني جنة ولا تطغوا فيه جنة ناقت كنني سني كنني والكاية تودان جنة فيحل عليكم غضبي دلنتم كياسن اتبوتي ومن يحلل عليه غضبي نمني دلنتم كياتبوتا فقد هوى وقاهلا كمجه وربدا تونجا وإني لغفار لمن تاب وآمن أني ندين وتوبته أمن هلن رارما وعمل صالحا غاري كنت لجا ثم اهتدى لكسي كنك جلجا وما أعجلك عن قومك يا موسى أكدتي موسى نيبلتي أفرتمي كتتين قدتا هيبلتي أفرتم سومنجا
akkasitti suntuu qasika yaa warra Firaa'oonaa jaartii Firaa'oonaa irraa ergifataniiti Tawraatiin itti galchuudhaafi galteef irraa fuudhee orma bira kaa'ee jedhe achi xuurisiinatti na dhaqqaba achi natti goottaa jeenii biraa deeme jee bulti guyyominni goda seene sanirraa Muusaan Saamiriyyiin jibicha gabbarsiisutti seene jee Rabbiin gartee Saamiriyyiin jallisee jechuu isa beeksisuudhaafi orma kee dura maaltu jarjarsee orma dura maaltu si fide yaa Muusaa jeen qaala hum ulaa'i alaa athariin kunoo isaanii gartee na boodarraan dhufu jiran je dhaammatuma dura walit dhaammatan sanii gartee irraa ijaajee waan isaan godhu jiranii quban qabu jee wacajiltu ilayka rabbi litardaa yaa Rabbii jaalalatee barbaadaafi jaddate daddafee dhufe jee qaala fa innaa قد فتنا قومك من بعدك eegatti biraa godateente orma keeni mokkorre وأضلهم السامري Saamiriyyi isaan jallise jee فرجع موسى إلى قومه gadhee Muusaan turtee Tawraatiin baatee diigobtee gama orma isaa deebi'a jee غضبان آسفا dallanaa haalatanii yaada guutame jee قال يا قوم ألم يعدكم ربكم godhufuu isaan jibicha gabbanu jiran jeeni Rabbiin baallama isiniin seenne bultii 40 booda kottaa jee وعدا حسنا baallama gaarii jee ka kitaaba isinii kenna jee أفضل عليكم العهد أم أردتم أن يحل عليكم غضب hadiisan tusini dheeratee jee hadii bultii 40 jee Rabbiin dallansuu yattee dinjanii nutti abuusuudha yaaddanii jee غضب من ربكم dallansuu Rabbii isinitti bu'uu yaaddanii jee guufootoo gabbattan jee gujibicha gabbattan jee فأخلفتم موعدي baallama kiyyarraa haftanii jee قالوا ما أخلفنا موعدك بملكنا kuni garteeti warra tawbate je nuti fedhii teenyaanii gartee waa hin hafne jaaniin ولكننا حملنا أوزارا suntuu qasikaa yaadee nu battee nu baachisan janii ka warra Firaa'oonaa irraa ergifatanii من زينة القوم faaya sikaa yaa warra Firaa'oonaa jee فكسفناها kanii garteetii batanii ibiddatti darbina jan فكذلك ألقى السامري hogguu inni baqee Saamiriyyiin hin garteetin janii faana biyyeedha faana farda Jibriilii saddee irra buuse jee فأخرج لهم عجلا جسدا له خوار gibicha qaama qabu kan baroodu isaanii baase jee فقالوا هذا إلهكم وإله موسى Nijeeni jee Rabbiin maddee kun Rabbii keessanii fi Rabbii Muusaati فنسي kana dhiisee deeme janii kana dhiisee deeme أفلا يرون ألا يرجع إليهم قولا Akkanaa Rabbi jaanii dubbii isaanitti hin deebisuun arganii jee barooduu isaa malee ولا يملك لهم ضرا ولا نفعا hamtuu isaaniif fiduus hin danda'u gaarii isaanii fiduun danda'u sin arganii jee ولقد قال لهم هارون من قبل Haaruun achiin dura jeenii jira jee akkoo isaan jibicha gabbaru seenan jee يا قوم إنما فتنتم به yaa orma keenya Rabbiin kanaan isin mokkora jeen وإن ربكم الرحمن Rabbiin keessan rahmaaniiti فاتبعوني وأطيعوا أمري ana duuka deemaa amrii kiyya godha jeen قالوا لن نبرح عليه عاكفين nuti gartee waa hin dhiifnu jaanii isa gabbaruu tatteedha waan dhiifnu jaaniin حتى يرجع إلينا موسى hanga Muusaan nutti deebi'u jibicha gabbaruun dhiifnu jaaniini jee قال يا هارون ما منعك إذ رأيتهم ضلوا yaa firate yaa Haamaan jeenii maaltu si dharge يا هارون yaa Haaruunii gartee maaltu si dharge jeen ما منعك إذ رأيتهم ضلوا maaltu si dharge isaanii jannati akkuu garte ألا تتبعني maana duuka deemuu dhabde je an tattabi'anii lamattiin ziyaadaadha maaltu si dharge an tattabi'anii na duuka deemtee natti himuu maaltu si dharge أفعصيت أمري amrii kiyya diddee jeen قال يا ابن أم لا تأخذ بلحيتي ولا برأسي akkan jeenii mataa fi areeda qabeetii dha'uudhaaf kee jee yaa ilma haadhati yaa mataa fi matti areedaa mataa kiyyanan qabin jee إني خشيت أن تقول فرقت بين بني إسرائيل ani sodaadha jee hanganan si biraa deemetti banii Israa'eel addaan babaaftee naan jechuudhaan sodaadha jee ولم ترقب قولي dubbii xiyya gadi ilaaltu ati قال فما خطبك يا سامري yaa Saamirii ati maali
حال كمال دي جميع أمة أرم قبرتيف تجان قال بصرت بما لم يبصروا به وانسين أرجنين أرجع أكدت تجيب تجت موسى سامري كان جبريل تقدس جانجا أكدت تجت وان موسى نبين وان بني إسرائيل وان من نبين بكجا فأنا فرد جبريل سني وانسين تاتو بكجا وان جبريل وجه صاحب بكجا وانسين بين بكجان بصرت بما لم يبصروا به فقبضت قبضة وانسين بين بكا وانسين أرجنين أرججان قتين فود جهماتي جا قبضة من أثر الرسول بيه فأنا فرد جبريل جا فإني قدت بارا فاني تلو بك كل لما بارته جان سني فرد فرد فجان وقوسا بيه همارته دي قدوم فدهماني جا فنبذتها سنين اتدر بجا وكذلك سولت لي نفسي لبوتي يتكس قرنان جت جا قال فاذهب فإن لك في الحياة أن أكدت إسان أمت إسا في قرين نما توبتو ددن جا قرين توبتني قتك الطور زينتو كونا توبة كيسان چكسا جانين جا وقوسا نسابته والرسا وجدهم أبارجا أتدهم جادتي كيست جا أن تقول لا مساسا hanga jettu duniyaa irra jettuunan tuqinaahuma jeeyje akkasii harkana maa dhukkuba sittaa godhu jechuu ta'e jee yoo harkaan isa qabanii ka dhukkubni itti dhufu ta'e jee وإن لك موعدا لن تخلفه baallama siif jira guyyaa qiyaamaa daakatiirraa namne jeen وانظر إلى إلهك الذي ظلت عليه عاكفا laali jeeni rabbii kee ka isii gabbaruu irra teessee bultii afurtam gabbarte jeen لنحرقنه ni gumna je ziqeenni gartee gaafa duraa gani biyya sanitti hin buusinii ziqeenni ni gartee baqeetuma deebeetuma goggogee ta'a malee gartee hin jijjiiramu jee baqee daaraan ta'u je amma sifaa waan gartee lubbuu qabutti jijjiiramnaan gubatee ka daaraa ta'u tahe jee ثم لننسفنه في اليم نسفا gubnee daaraa goonee daaraa san baharatti facaafne jee yoo dachitti gannee daaraa san guuranii gabbaranii akkan gabbarree fi baharatti facaase jee إنما إلهكم الله الذي لا إله إلا هو rabbiin keessanii rabbii isa malee rabbiin biraan jirra jee وسع كل شيء علما rabbiin waa hundaa beekumsa akkaan beeka jee uumaa hunda akkaan beeka jee كذلك نقص عليك من أنباء ما قد سبق akkasitti si odeessina jee oduu waan ammaan dura dabre jee oduu muusaa fi gatteetiin gattee fir'aawna jee وقد آتيناك من لدنا ذكرا dhugaa siif kennee siif kennine uf biraa gorsa siif kennine jee quraana siif kennine jee ka biyyaan gorsitu jee من أعرض عنه namni sarraa garagalee isaan gorfamuu dide فإنه يحمل يوم القيامة وزرا guyyaa qiyaamaa dilii baatee dhufa jee خالدين فيه waan egaa ibidda keessa zalaalam ta'ani jee namni dilii baatee gartee diinjisate ibidda seenaati وساء لهم يوم القيامة حلا guyyaa qiyaamaa dilii baatanii dhufuun sun waa hamtuudha jee يوم ينفخ في الصور guyyaa garriin aboomamtu jee ونحشر المجرمين يومئذ زرقا guyyaa san kaafirani gaafna jee ija calanqaa godhanii diigattee diga ija calanqaa godhantanii jee ija faffacaasanii kaafaman jee يتخافتون بينهم asaasaat deeman jee suuta deeman jee إن لبثتم إلا عشرا guyyaa kudhan malee dachee duniyaa irran teenye jaan jee dhama'anii tiyengumaa duniyaa irra taanuu garteetin janii wallaalan je hanga guyyaa kudhanii malee yoom teenye jaan jee نحن أعلم بما يقولون gotte diinanni anaatu beeka jee waan isaan jaan jee إذ يقول أمثلهم طريقة namni isaan irra darajaa qabu jee duniyaa irratti kakkaan namni darajaa qabu jee إن لبثتم إلا يوما guyyaa tokko malee yoom teenya jee lakkumaa diliin itti jabduudhaatiin olirra